أحبائي المتتبعين، السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. عند طلب المتتبعين تاوعي والمتتبعات، قالوا لي بدينا في المراجعة نتاع المشروع الأول، يعني بروجي 1. دونك رايحة أو ميم طون نكمل بروجي 4 أو ميم طون ندير مراجعة على الوضعيات الإدماجية اللي درناهم قبل. اليوم رايحين نشوفوا كيفاش نكتبوا وضعية إدماجية على حيوان مفترس أو متوحش، ماشي مفترس، متوحش اللي هو صوفاج ماشي مفترس، صوفاج بطريقة سهلة جدا. يوم يعني هي من المفروض يعطوكم بواط اوتي، يعني علبة الكلمات اللي تساعدكم. أنا هنا خيرت تقريبا اللي يقدروا يعطوهم لكم في العلبة. عندنا لو ليون، لو تيغر، لي نون، عندنا لي فيرب وعندنا لي زادجيكتيف. عندنا لي نون، لو ليون، لو تيغر ان انيمال اللي هو حيوان، لو تيغر هو النمر والاسد. انا غير خيرت لي زوج بصح نعطيكم كاع الائحه نتاع الحيوانات اللي يقدروا يطيحوا في الامتحان. لا سافان هي المكان اللي يعيش فيه الاسد ولو تيغر. لا فيوند عندنا اللحم ولا الفريسة، لا بخوا، لا فيوند، لي بات الأطراف، ولا كريميير هو الشعر نتاع الأسد. لي فيرب عندنا نسحقو لو فيرب إتر، لو فيرب أفواغ، لو فيرب فيفغ يعني يعيش، أبيتي، سو نوغير يأكل، يا إما تقولو سو نوغير ولا مونجي كيف كيف. سو نوغير سي لا فورم برونومينال ولا درنا ديجا درناها قبل. وعندنا لي زادجيكتيف، عندنا فيروس، سوفاج، فيروس، فيروس هو متوحش يعني خطير تاني، سوفاج متوحش، مفترس، فيروس هو مفترس ودونجورو خطير، وماميفير هو من الثدييات. سي بون. دونك هاد لابوطونتي انا يعطوها لي، ولازمني نعبر ندير تعبير سهل بسيط، وغادي نخدم من اللي عنده مستوى يعني ضعيف حتى اللي عنده مستوى يعني جيد. دونك غادي نخدم مع تو الموند، وانا نفضل نبدا يعني مع اللي يكونوا ضعاف في التعبير، باسكو اللي يكون يعرف يجيه ساهله. اذا عندنا هاد لاباطوتي، انا كيفاش غنخدم بها؟ نبداو اولا، غادي انا جو في بريزونتي يعني راح نقدم حيوان متوحش. كي ندير نقدم هذا الحيوان المتوحش تبعوني بكل بساطه، ماهوش صعيب. دونك اول كلمه نستحقها باش نعبر هو نتكلم واش من حيوان رايح نتكلم عليه. انا راح نختار حيوان، هذا الحيوان شكون هو؟ اذا كاين اللي يختار لو ليون، كاين اللي يختار لو تيغر، كاين اللي يختار ليليفون، كاين اللي يختار لو كروكوديل، كاين اللي يختار لو زيبر، ايتترا. دونك هادو كل واحد فيكم يختار حيوان. سي بون، سي قدمت الحيوان اللي رايحه نبريزونتيه، رايحه نقدمه. شكون هو؟ الاسد ولا النمر ولا الفيل ولا الكروكوديل التمساح ولا لو زيبر الحمار الوحشي ولا الحمار المخضر. دونك هذه زوج كلمات الاولى اللي تبدو بهم، هادو كاع صحيح. رايح نعطيه جمله سهله بسيطه ومشي معقده، ونبريزونتي فيها نقدم فيها هاد الحيوانات. الوغ لازمني فعل، لازم لي فعل. الفعل اللي غادي نستحق هذوك سي لو فيرب اتر، لو فيرب اتر au présent de l'indicatif. انا كي غادي نعبر غادي نستعمل لو بريزون دو لانديكاتيف. دونك عندي l'animal صايي الحيوان، ندير لو فيرب اتر، لو فيرب اتر افيك لو ليون. لو ليون سي il، لو تيغر il، l'éléphant il. حتى ولو كانت elle لو كيما لا فاش ولا باغ اكزومبل كي نكونوا على الحيوانات نقولوا باغ اكزومبل لا ليون، تبغوا تقدموا لا ليون ما كاينش اللي يسالكم، المهم يكون حيوان متوحش صوفاج. دونك لو ليون ونديروا الفيرب اتر كي هي اي.
et نكتبها لكم نحاول نكتبها لكم بالأحمر et c'est le verbe الفعل donc كيش غادي تقول le lion et le tigre et l'éléphant et le crocodile et ولا le zèbre et donc نفس كاع وتروح للفعل être le verbe être le lion est شو هو حيوان donc un animal est un animal sauvage هذا بوان شوفوا هنا معايا مليح دونك اي واحد من هذه الحيوانات est un animal sauvage حيوان متوحش راني درت اول خطوه في الوضعيه الادماجيه راني عبرت وديت على بالكم باللي هذه تعطي للتلميذ يوم الامتحان من نبغوا نصحوا لهم بما انني انا موالفه نصحح في الامتحانات هذه راه عندها على الاقل نقطه ونص يبدا بنقطه ونص راه مليح باسكو علاه عطى جمله مفيده صحيحه ما كاش اخطاء املائيه دونك راه مليح راه في المستوى دونك لو ليون لو تيغر والاليفون لو كروكوديل لو زيبر اي ان انيمال سوفاج يعني كاع يشتركوا في نفس الجمله ماهيش صعبه سي بون دونك لو ليون اي ان انيمال سوفاج هذه الجمله الاولى نروحوا الجمله الثانيه اللي من بعدها غادي رايحه نوصفها غادي اصفه الوصف انا رايحه نوصف لو ليون داكوغ نقولوا لو ليون رانا نهضروا انا ما رايحاش نعاود الجمله الثانيه شوفوا هنا مليح غادي نكتب لو ليون est un animal sauvage point le lion alors a 4 pattes دوك نكمل معكم ولكن قبل ما نكمل معكم رايح نوصف الاسد هذا الاسد كي نوصفه شنو ندير شنو عنده الاسد عنده 4 تاع الاطراف دونك ها هما 4 نتاع الاطراف 4 بات نستعمل لو فيرب افوار يملك افوار ما نديرش اي شوفوا الغلطه اللي راها هنا سمعوا مليح لو ليون ايت ان انيمال سوفاج لو ليون ا 4 بات ماشي هذا كاين تكرار كاين كلمه راهي تتكرر هذه الكلمه تتكرر هذه نبلعها هذه جو لا سوبريم وندير في بلاصتها شنو ندير في بلاصتها ندير ان برونون بيرسونيل لو برونون بيرسونيل شنو هو بكل بساطه هو il parce que le lion مذكر singulier donc ندير il a 4 pattes il a 4 pattes et ou une jolie crinière. jolie crinière هذيك اللي تجي عند الراس نتاعها لو ليون شتو في الراس نتاعها يعني كاين واحد الريش هذاك اللي يسموها لا crinière. donc le lion est un animal sauvage point il a 4 pattes et une jolie crinière صاي وصفته بزاف عليا دونك شوفوا راكم الخطوه الثانيه درتوها بريزون قدمتوا الحيوان شنو قلتوا عليه لو ليون تاع انيمال سوفاج عاودتوا قلتوا الى 4 بات راكم توصفوا فيه شتا فيه عندها 4 اطراف وعندها اون جولي كرينيير سي بون ما تزيدوش دوك نروحوا لو مود دو في وين يسكن السكن نتاعه دونك نعاودوا تاعنا هادو نبقى غير بشويه ونعاودوا نديرو كاع فوالا il alors هنا عندنا entre vie ولا habite dans la savane. Voilà, dans la savane. Donc, il vit. Le verbe vivre. يسكن. يعيش. يعيشوا.
il habite dans la savane. La savane هي الأدغال نتاع إفريقيا. شتو إفريقيا وين كاين هذيك لا savane فيها الحيوانات كيما لو ليون لو تيغر ليليفون دونك هذيك يسموها لا savane. دونك il habite ولا il vit dans la savane. Ça y est, عطيت le sujet, عطيت le verbe وعطيت le CCN. Le CCN. Donc il vit dans la savane. C'est bon? دوك شنو بقاتنا الماكله تاعه شي ياكل. alors il se nourrit ولا mange de la viande. De la viande. Il se nourrit ولا il mange de la viande. ياكل la viande. هي normalement c'est la chair ماشي la viande. parce que اللحم la chair هي من تكون في يعني يكون نقولوا حنا جيفة فريسة la proie. معليش. alors il vit dans la savane, il se nourrit de la viande. c'est bon? بقات لنا تقدروا تزيدوا تقولوا لا femelle تاعه شكون لو بوتي هذه تاني. donc sa femelle الأنثى تاعه et la lionne. Point. Son petit est le lionceau. Voilà. Donc, il se nourrit de viande, ça y est. donc نقدموا العائلة نتاعه. الأنثى يسموها la lionne واللو بوتي تاعها يسموه لو ليونسو. ونكملوا الجملة الأخيرة. c'est un animal féroce. c'est un animal féroce. يعني مفترس. مفترس. دونك هذه هي الوضعية الإدماجية نتاع حيوان مفترس. ونفس الطريقة باغ اكزومبل تتكلموا على لو تيغر نفس الطريقة. ليليفون تاني il a quatre grosses pattes. il a une trompe et deux défenses. نوصف على حساب الحيوانات. الحيوان اللي راني غادي نقدمه. دوك راح نعاود نكتب الوضعية. كي بدينا قلنا le lion est un animal sauvage. Alors, il a 4 pattes. Et une jolie crinière. Voilà. Il vit dans la savane. Il se nourrit de viande. Sa femelle نقدروا نقولوا s'appelle tout simplement s'appelle la lionne. Son petit est le lionceau. Et le lionceau. هيا نكملوا. c'est un animal féroce وخطير ومفترس. Voilà. donc نعاودوا. le lion est un animal sauvage. il a 4 pattes et une jolie crinière.
Il vit dans la savane. Il se nourrit de viande. Sa femelle s'appelle la lionne. Son petit est le lionceau. C'est un animal féroce. Donc, هذه نفس الطريقة نقدر نكتب لو تيغر l'éléphant. كيكون نكتب على l'éléphant نقول l'éléphant est un animal sauvage. Il a 4 grosses, grosses pattes, virgule, une défense, une trempe et 2 défenses. Point. Il vit dans la savane. Ou là, il vit en Afrique et en Asie. Il se nourrit de quoi? D'herbes ou là de végétaux. هنا تتبدل. نقدروا نزيدو نقولوا c'était carnivore هنا. نقدروا نزيدو c'était carnivore. Le mot de le régime alimentaire. من بعد تقدموا العائلة تاعهم. Sa femelle est maman éléphant. Son petit est l'éléphanteau. Ouh, ça y est, point. ما تزيدوش. هنا c'est un animal féroce pour le lion. دونك الا بغيتوني ندير لكم كل مره حيوان مانيش يعني ما كان حتى مشكل، وانا يعني في خدمه ابنائي وان شاء الله يا ربي موفقين. دونك قلت لكم رايحه نبدا في المراجعه تاع الوضعيات الادماجيه من المشروع الاول ونزيدو، وان شاء الله يكون هذا الفيديو يعني فاتكم، وهذا تحت الطلب تاعكم نتوما. واي سؤال اي استفسار خلوه لي في تعليق، والسلام عليكم ورحمه الله وبركاته.